نشاهد هاي الألعاب النارية في المدرجات. طبعا هدف مقابل 0 14 دقيقة قبل نهاية المباراة، ولكن في اللحظات سلوكات غير رياضية تقريبا. في اللحظات هذه شفنا لأنه الجمهور التونسي هو الذي أدخل الألعاب النارية. في أيضا المسيرين التونسيين واللاعبين يضغطون على حكم المباراة من أجل الاستئناف، لكنه يشترط ذهاب الضباب. الألعاب النارية يعني تأثر كثير شعبان على سير المباراة، طبعا تأثر على الحارس، تأثر على اللاعبين التونسيين أكثر من الشبيبة. لا راح تعطل على الشبيبه اللي ما يعرفوش كيفاش يسيروا لها هذه اللحظه. كان فيه ما يلزمش يكون انقطاع باش يستغلوه يعني لازم تكون حركات لازم تكون حركات للتسخين فعلا باش ما يخرجوش من المقابله. أنا الحديث الذي نشاهده بين بوحو وأيضا أحد المسيرين للنادي الافريقي، كما وعد بين قوسين الانصار التونسيين قبل البدايه انهم اشتروا تقريبا 60 كما كان لنا كلام مع الرئيس سيد حناشي انه شفنا فيه 60 المحافظ يطلب ان سمحت فقط الالعاب الناريه. تفضل كريم. قلت ان المحافظ يطلب من مسير النادي الافريقي التدخل لتهدئه انصار النادي الافريقي والا اللجوء الى الحل الاخر وتوقف المباراه. فعلا ننتظر حتى ولون الضباب من هنا بدأ يتلاشى وكل شيء ممكن. يواصل بوحو محمد المغربي والمحافظ يواصل انه يطلب من المسيرين حتى توقف هذه الاعمال، ولكن تتواصل. شعبان طبعا هنا لازم يتدخل الطاقم الفني لشبيبه القبائل ويتكلم مع اللاعبين. Bosser un petit peu la visibilité. Fumigène, c'est un vrai problème. Alors là, dans les matchs de championnat ou comme ça de coupe régionale, ça pose pas vraiment de problème. Et je sais que par exemple l'Algérie l'année dernière a été sanctionnée à plusieurs reprises d'amende par la Confédération africaine de football. Et si il continuait à avoir des fumigènes dans le stade, on retirait des points à l'équipe nationale algérienne lors des éliminatoires de la Coupe du Monde. Là, les fumigènes, ils sont du côté du club africain. Oui, voilà, c'est ce qu'on disait. Ouais, et là, ça perturbe énormément la visibilité. Et on voit qu'il a vraiment pris un coup au passage tout à l'heure à Delnemzi. C'est pas lui qui frappe les dégagements, c'est Souissi qui vient lui donner un coup de main. On a vu qu'il se tenait la cuisse tout à l'heure. La galerie, comme on appelle ça au Maghreb, hein, en France on dit un virage ou un cop. Au Maghreb on dit une galerie. D'où l'expression que je t'avais expliqué la dernière fois, régaler la galerie quand un joueur fait quelques gestes techniques pour faire plaisir à son public. Pour l'instant c'est eux qui régalent. Mais... Ouais. Il y a comme ça un champ lexical vachement propre au Maghreb. Ouais, et là par contre ça se complique pas mal parce qu'il balance les fumigènes sur la piste d'athlétisme qui est...
تكونش عاوتاني انانيه. لا ما تقدرش عندها خلقنيش في بلادكم مني كل حالة بسكرتي ولا بليش فاسا فاسكين الصدمة لو حالة استنفار ودر عاصمة مدبلاسي بتسكر لي ويلو مني جيزس لي دونتيتي فيراج التزامات من الاستاد ديزانتردي رايح للادفرسير مبروك والدر كله ما تجيبوها يا وحدنا بالقوة Yeah!
الدراويش بينا وحشيش بينا وحشيش بينا وحشيش في مصر باش نديكوا الدراويش بينا وحشيش بينا وحشيش بينا وحشيش في مصر باش نديكوا الدراويش العلا في ماء اللي خلي غدو ميرها عبيتوني باش ننساها ما رجعش نبعد عنها ولكن في ماء نشيد وطني تونسي كمان اكيد بدون شك رح نسمع النشيد الوطني التونسي من جماهير افريقيا الحلوه. بعد ما شاهدنا وسمعنا النشيد الوطني اللبناني، يلا يا توانسه يا حلوين نسمع نشيدكم الوطني. إذا بعد ما سمعنا النشيدين الوطني، النشيد اللبناني والنشيد التونسي.